Bismillah ar-Rahman ar-Rahim. Donc, le chapitre 4 est intitulé Les fonctions caractéristiques thermodynamiques. Donc, رانا بدينا قبل في الحصة السابقة بدينا حكينا على les fonctions beaucoup plus بدينا صعب l'identité thermodynamique اللي هي l'application تاع le premier principe et le second principe لقيناها تساوي du يساوي ds moins pdv. Donc, استنتجنا une deuxième identité اللي هي ds تساوي du sur t plus p sur t dv. قلنا بأن du و ds sont deux identités thermodynamiques équivalentes. الأولى اللي هي du تساوي ds moins pdv. الU هنايا les variables naturelles تاعها هما s v. ds les variables naturelles تاعها هنا هما u v. فاش قلنا نجيبوا لي فاريابل ناتورال هما لي فاريابل اللي يجيو جوست حدا لا ديفيرونسيال توتال دي. دونك شرحنا لا ديرنيير فوا قلنا بلي الاو اس في ولا الاس يو في هما دو فونكسيون ايكيفالونت. دونك كيفاش نحسبوا اس تي في اي اس يو في هذا كامل شرحته لا ديرنيير فوا. دونك بلانتيغراسيون pour calculer STV لازم نشوف les variables naturelles تاعي TV. donc نروح للDS التي تساوي DI sur T plus P sur T donc DV. donc on va donner cette fonction اللي هي STV ولا SUV pour le cas du gaz parfait monoatomique. donc انطلقنا من l'équation d'état اللي هي PV يساوي NRT et l'énergie interne قلنا في الدرس وفي الدروس السابقة سورتو في الدرس الأول بأن U تساوي 3 demi de NRT وهذا pour un gaz bien sûr parfait et monoatomique. donc on va intégrer l'équation 3. donc en commençant par un état de référence c'est l'état initial correspondant aux variables T0, V0 où l'entropie correspondante est à 0. L'intégrer l'équation 3 لحقنا هاد l'équation. donc c'est très simple. donc هذه سي STV de la même manière جبنا UV. كيفاش جبنا UV؟ tout simplement par un changement de variable parce que عندنا العلاقة هذه U تساوي 3 demi de NRT donc T تساوي U sur 3 demi de NR إلى آخره. donc لحقنا l'équation ولا العبارة 5. donc تلاحظوا عندي زوج عبارات تاع l'entropie. l'entropie عطيتها بدلالة TV وعطيتها بدلالة l'énergie interne et le volume. donc حنا le but تاعنا c'est de trouver laquelle de ces deux fonctions est une fonction caractéristique. هذا كامل شرحته في الدرس السابق. قلنا واش donc انطلقنا تنعني exemple قلنا supposons رانا نعرفوا في الحالة هذه SUV تاع le gaz parfait نعرفوا SUV نعطيها لكم مي ما نقولكمش باللي سي ان غاز بارفي وما نقولكمش كو سي ان غاز بارفي مونو اتوميك. دونك نشوفوا ترى من العباره هذه تاع اس يو في دونك طبقنا ليدونتيتي تhermodynamique حطينا هنا لا ديفينيسيون تاع une différenciation توتال. تبعوا الخطوات هذه باسكو شرحتهم لا ديرنيير فوا. دونك من معرفه اس يو في استنتجنا بأن الطاقة الداخلية U تساوي 3 demi de NRT واستنتجنا باللي PV يساوي NRT. ماذا نستنتج ثانية؟ باللي U يساوي 3 demi NRT نعرفوها باللي سي l'énergie interne d'un gaz parfait monoatomique et en plus عندي l'équation d'état تاع le gaz parfait monoatomique. de la même manière حبيت هنا donc نقرا واش كتبنا propriété. la fonction caractéristique SUV contient toute l'information thermodynamique sur le fluide à l'équilibre thermique. وعليه قلنا هنا toute l'information باسكو كي تعود عندك لا فونكسيون هذه استنتجنا منها l'énergie interne استنتجنا منها l'équation d'état
دونك عندي لينيرجي انترن، عندي ليكواسيون ديتا، نقدر نجيب كل المعلومات اللازمه على الغاز المثالي تاعي. ما هي هذه المعلومات؟ نقدر نحسب لي كوفيسيون كالوريمتريك اللي هما السي في، اللي هما السي بي، ال الاتش الى اخره. نقدر نحسب لي كوفيسيون تيرمو الاستيك اللي هي الالفا، اللي هي اكسيتي ولا الى اخره. دونك الان نطرح السؤال، هل اس تي في حتى هي une fonction caractéristique de la même manière كما درنا قبيله بالنسبه لاس يو في؟ نكتب ليدونتيتي تيرموديناميك، لحقنا هذه وشرحتها لا ديرنيير فوا، لقينا باللي اس تي في ما تعطينيش المعلومات كامل. المعلومه اللي جوست اللي تعطيها لي باللي لينيرجي انترن تتعلق بالتي فقط. دونك ماذا خلاصه من الجزء هذا ماذا نستنتج باللي يو اس في سي اون فونكسيون كاركتيرستيك، لكن يو تي في elle ne l'est pas، ماهيش une fonction caractéristique. donc نقدر ندير la même chose بالنسبه لل U. اوكي كتبت هنا on démontre aussi que USV est fonction caractéristique mais pas UTV. la même chose نقدر نديرها هنا. donc الان شرحنا في الدرس هذا في الجزء هذا السابق باللي USV و SUV est une ce sont deux fonctions caractéristiques qui sont bien sûr équivalentes. الان في le sous-titre 3 نقرا الساعه les nouvelles fonctions caractéristiques FTV et GTP. donc الF و G سمعتوا به في première année. donc الان كيفاش نجيبوهم؟ bien sûr نجيبو d'autres. donc il suffit هنا غنستعملوا واحد لا تكنيك، واحد لا ميثود اللي هي يسموها donc transformation de Legendre. donc il suffit le départ كيفاه نكتبوا ليدونتيتي تيرموديناميك. سيبوزون عندي بديت هنا بالU، الU لي فاريابل ناتورال تاعها كيما تشوفوا لي فاريابل ناتورال U، لي فاريابل ناتورال تاعها هما الاس في. donc نكتبوا ليدونتيتي تيرموديناميك. donc هذه سوني كو لو بروميير principe، هذه سي دلتا Q plus le travail élémentaire infinitésimal. donc delta Q c'est TDS moins PDV. قلنا S ou le V هما les variables naturelles. maintenant je vais les définir autrement. T وحدها ال S هكذا elles sont conjuguées. Ce sont deux variables conjuguées. le moins P ou le V sont deux variables conjuguées. donc هنكتبتهم هنا. الآن الاحتياجات تاعنا en physique c'est beaucoup plus on travaille des variations بلا température et le volume. le ما نعرفش ال U comment varie U en fonction de l'entropie ou là, mais beaucoup plus expérimentalement surtout je peux changer les variables T et V. donc les nouvelles variables تاعي هما T ou le V, les variables naturelles. donc qu'est-ce que je fais? je vais passer des variables SV aux nouvelles variables TV. quelle variable j'ai changé? J'ai substitué S par T. بدلت S بالT mais le volume قاعد هو. voilà. donc علاه كتبت هنا كتبت elles sont plus commodes, les variables TV sont plus commodes de point de vue pratique surtout en physique. donc الآن la même chose pour TP. إذا احتجت أنا c'est surtout en chimie نتعاملوا les températures, changement de température ولا les variations de pression. donc إذا كانت la fonction de départ تاعي هي USV donc les variables naturelles تاعي هما SV غنبدلهم بلي variables TP parce que الاحتياج تاعي هذا هو غنخدم بلي variables TP. donc واش تلاحظوا هنا بدلت الاس بدلتها بالتي، لو فوليوم غنبدلو بالبي. donc je vais écrire. En même temps, je vais définir une nouvelle technique. Pour construire une nouvelle fonction caractéristique de variables naturelles, exemple, نجيب une nouvelle fonction بدلالة TV. On retranche à la fonction de départ ولتكن U le produit de variables que l'on souhaite éliminer par sa variable conjuguée. exemple هنا la température c'est la transformation de Legendre. هذا التحول اللي ندير فيه الرياضي هذه يسموها la transformation de Legendre. c'est une transformation générale. c'est-à-dire اول حاجه غنبدا كيفاش عرفنا اصلا la fonction FTV اللي هي l'énergie libre. donc
لا فونكسيون دو ديبار تاعي هي لينيرجي انترن او بدلاله لي فاريابل اس في. عاد نبدل لي فاريابل ناتورال تاعي اللي هما يوليو تي في. دونك تلاحظوا باللي جي غاردي لو فوليوم بصح غنبدل اس بالتي. دونك وسميت نوفيل فونكسيون سميناها اف. بوغ لو مومون واش غندير؟ نحكم ندرج هذه ما تشوفوش هذه لينيرجي انترن تاعي باسكو غنخدم الاو هي الاولى اللي عندي غنطلق منها. الانطلاقه الاولى تاعي تكون من او. عندي الاو او نقص منها واش نقص منها لو برودوي الجداء نتاع لا فاريابل اللي غنبدلها. غنبدل اس بالكونجوغي تاعها. واش هو الكونجوغي تاعها؟ الروح ديما نرجع للاصل تاع ليدونتيتي تاع الديناميك الاصليه الاولى دي او تي دي اس. تي هي الكونجوغي تاع اس ولا الاس هي الكونجوغي تاع تي. دونك غنقص منها اذا او غنقص منها الجداء تي اس. تطلع لي اون فونكسيون une nouvelle fonction si vous voulez u ناقص st ولا ts. نسمي لا فونكسيون u ناقص st ولا ts اي بان نسميها f. بالطريقه هذه عرفنا une nouvelle fonction. هي c'est une fonction aussi caractéristique. علاه معناتها كاركترستيك؟ معناتها نقدر لا فونكسيون هذه اذا كنت نعرفها ونعرف نكتب ليدونتيتي تاعها تجي من بعدها نقدر نجيب لها كل المعلومات اللازمه من بور لو سيستم تاعي. المعلومات اللازمه باغ اكزومبل ليكواسيون ديتا لي كوفيسيون تيرمولاستيك ولا كالوريمتريك الى اخره. دونك اف لا نوفيل فونكسيون هي اف نسميناها سي لينيرجي ليبر. هنا زيدو سي لينيرجي ليبر هنا نكتبوها. دونك ولا كان لي في الكتابات سموها لا فونكسيون دو ديلموز. فوالا. الان كيفاش نجيب ليدونتيتي كورسبوندونت؟ شاك فونكسيون شاك بروبليم لازم نكتب له ليدونتيتي كورسبوندونت. كيفاش نكتبها ليدونتيتي كورسبوندونت؟ كيفاش نكتب لا ديفرونسيال تاع اف؟ نروح لا فونكسيون اف التي تساوي او ناقص تي اس ندخل عليها لا ديفيرونسيال دي اف تولي دي اف ناقص دي او ناقص دي بين قوسين تي اس. دي او العباره تاعها عندي سابقا دي او واش هي تي دي اس موان بي دي في. نكتبها نقص منها الجداء او اشتقاق الجداء اللي هو تي ناقص تي دي اس موان اس تي دي. نعوضها هنا وجو روترونج. دونك تولي لي دي اف اخيرا دي اف تساوي موان اس دي تي موان بي دي في. دونك هذا جينيرالمون لي فونكسيون هذا نقدر نحفظهم. سي تري فاسيل دو لو ريتروفي. دونك يسوفي ديما الاولى اللي سهله هي ديما تاع الاو باسكو دي او يساوي تي دي اس موان بي دي في ما هي الا عباره لو بروميير برانسيپ بور اون ترانسفورماسيون انفينيتيزيمال. الناس كامل تعرف تكتب هذه. il suffit تعرف تكتب الاولى تقدر تجيب الثانيه اللي هي دي اف تساوي موان اس تي تي موان بي دي في. تلاحظوا باللي لي فاريابل ناتورال تاع اف هما كما قلنا سابقا هما تي في ديما يجوا حدا دي يجوا حدا لا ديفيرونسيال. دونك الان معرفتنا لهذه ليدونتيتي تيرموديناميك نقدر نحل دي بروبليم نجيب كل المعلومات كما قلنا. هذا نشوفوها من بعد في التو دي سي اون ديتاي من بعد تفهموا كيفاش نستعملوهم اون فيزيك. دونك المعلومات اللي نقدر نهزها من لهنا من جوست من الكتابه نتاعي هذه نعرفوا حنايا باللي دي اف دو بوين دو في ماتيماتيك سي اون ديفيرونسيال توتال. دي اف يساوي سي لا ديريفي دو اف بارابور ا تي فوا دي تي بلس لا ديريفي دو اف بارابور ا في فوا دي في. لو نسوي المعادله الاولى مع المعادله اللي قلتها دركا دونك اس تساوي موان لا ديريفي دو اف بارابور ا تي et P يساوي moins la dérivée de f par rapport à V à T. Donc, نقدر donc voilà ها هي دي donc voilà دي اف ها هي دي اف تساوي donc هكذا وندير المساواة بين هذه وهذه وهذه وهذه. اوكي donc la même chose
اذا اردت الان ديما الانطلاقه نتاعي هنا في المره الاولى تكون من او الان او اس في. اذا اردت انتقال à d'autres variables naturelles اس بي، معناتها واش درت هنا؟ جي غاردي لا فاريابل انتروبي اللي هي فاريابل ناتورال اس خليتها، حكمت لو في عاد نغيرو بي. سي سا واش هذه واش معناتها؟ سوبستيتوي بي ا في، نبدل. دونك الان الطريقه اللي قلناها تاع لا ترانسفورماسيون دو لوجوندر واش نديرو؟ لا فونكس اذا نكتب ديما هكذا كي نجي نبدل نبدا لازم ديما نبين الداله اللي بديت بها الاولى. بديت ب يو اس في، ها يو اس في واش يقول لك؟ لا فونكسيون لا نوفيل فونكسيون اللي عاد نجيبها هنا سميناها اش. سيبوزا ما نعرفهاش، ندير ان فونكسيون الاولى ندير او نقص منها لا فاريابل اللي عاد نبدلها. وينها اللي عاد نبدلها؟ نقص منها في ونضربها في الكونجوغي تاع في. كون نرجع ليدونتيتي لا بروميير ايدونتيتي تhermodynamique الكونجوغي تاع في هو موان بي. دونك تولي لي اش يساوي او ناقص لو برودوي تاع لا فاريابل اللي غنبدلها بالكونجوغي تاعها، وبالتالي تعطيني او بلس بي في. اور عرفنا حنا سابقا وتعرفوها من سنه اولى باللي لا فونكسيون هذه او بلس بي في ما هي الا لونتالبي اش، نعرفوها كامل. دونك اش تساوي او بلس بي في. دو لا ميم مانيير كيما درنا بالنسبه لا فونكسيون انرجي ليبر اف ولا لا فونكسيون ديلموس، نعاودو نكتبو ليدونتيتي ثيرموديناميك اللي هي لا ديفيرونسيال توتال تاع اش. دي اش واش يساوي؟ ندخل هنايا دي، دونك جو في ديفيرونسيي ليكواسيون هذه. دونك دي اش تساوي دي او بلس لا ديفيرونسيال تاع بي في، ونعوض لا ديفيرونسيال دو او بليدونتيتي ثيرموديناميك اللي هي تي دي اس موان بي دي في، ودير المجموع ونلقى دي اش يساوي تي دي اس بلس في دي بي. دونك فو روماركي هنايا الاس والبي هما لي فاريابل ناتورال. دونك قلت ديما اللي يجيو حدا دي. دو لا ميم مانيير نقدر نكتب دي اش يساوي دي اش تساوي دونك la dérivée de h par rapport à s fois ds plus la dérivée de h par rapport à p fois dp. وندير la comparaison بالl'équation المكتوبة واللي قلتها درك. donc je retrouve t يساوي la dérivée de h par rapport à s à p constante ou v la dérivée de h par rapport à p à s constante. donc نقدر نقول هذم ce sont des nouvelles définitions de la température et du volume. ok. Donc, maintenant, je vais changer de variable. Je vais changer de variable naturelle. C'est-à-dire, الانطلاقة تاعي الأولى ولتكن من F FTV. حابة نبدل T حابة نبدل V نبدلها بالP. Donc, إذن هاي لا سي لا فاريابل à éliminer هذه اللي غنحيها. donc تلاحظوا باللي جي غاردي T. دونك علاه بديت هنا باف؟ بيان سور نقدر نطلع من الفوق ونبدا بالاو. الاو هي واش هي او؟ هي او اس في، والاخرى اللي غنوصل لها هي تي بي. هنا معناتها كشو درت غندير اون دوبل ترانسفورماسيون، معناتها غنبدل دو فاريابل. من الاحسن نبدل باسكو كنعرف انا اف ونعرف نكتب دي اف، من الاحسن ننطلق من هذه كوم نقدروا نبدلو اوتر شوز. هاني دوك تشوفوا. دونك غنبدل اعيد غنبدل لا فاريابل في غنبدلها لبي. دونك واش يقول ولا واش تقول لا ترانسفورماسيون دو لوجوندر؟ تقول باش ندير لا نوفيل فونكسيون كاركتيرستيك نروح للاصليه نتاعي اللي هي انا بديت بالاف. واش نقص منها؟ نقص منها لو برودوي الجداء نتاع لا فاريابل اللي غنبدلها لفي بالكونجوغي تاعها. الكونجوغي تاعها وين؟ نروح العباره نتاع دي اف، وراهي دي اف فوالا، نروح بالعباره تاع دي اف. هاكم تلاحظوا باللي في الكونجوغي تاعها هو موان بي. في الكونجوغي تاعها موان بي. دونك بالطريقه هذه بالطريقه هذه عاد وراني فوالا اف نقص منها لا فاريابل اللي غنبدلها بالكونجوغي تاعها، وبالتالي يصبح لي اف بلس بي في. والاسمي
La fonction هذه جديدة f plus pv نسميها la fonction g. Donc وبالتالي g تساوي f plus pv. كوم ثاني نقدر ندير طريقة أخرى. إذا بديت بالu regardez إذا بديت بالu la fonction départ تاعي u نروح الu واش قلنا قبيله u هي usv. دونك usv نعاود نكتب هنا هي usv عاد نروح لتي بي. تلاحظوا بلي الاس غنمدو بالتي والفي غنمدو بالبي. دونك شغل غندير دوبل ترانسفورماسيون. كي تعود دوبل ترانسفورماسيون واش ندير؟ نروح لا فونكسيون دو ديبار نقص منها لو برودوي تاع لا فاريابل اللي غنبدلها بالكونجوغي تاعها. دونك هنا سما مرتين غنبدل دو فاريابل تسمى نقص دو فوا. نقص منها البرودوي تاع لا فاريابل بالكونجوغي تاعها وزيد نقص منها لا دوزيام فاريابل اللي غنبدلها بالكونجوغي تاعها. دونك شو هنا سي اون دوبل ترانسفورماسيون. لا ميم شوز هنا تشوفوا هنا بين قوسين. تلاحظوا بلي هنا بديت بالاش معناتها لا فونكسيون ديبار تاعي هي الاش نقص منها لو برودوي تاع لا فاريابل اللي غنبدلها غنبدل اس بالتي باسكو الاش هاي تشوفوا الاش هاي الاش هي بالاس بي وانا عاد نروح لتي بي تسمع ندير برودوي تاع الاس تي نقصو. دونك تجي بالتعريف جديد هي اش موان تي اس. دونك هاد كامل عبارات متكافئه. دونك وبيان نعرف تحبوا. دونك جي واش سميناها؟ جي سي لونتالبي ليبر ويسموها ايضا سي لا فونكسيون دو غيبس. دونك عندها شحال من تعريف. نقدر نعرف جي على اساس انها اف بلس بي في بدلاله حبيبو بانرجي ليبر. كوم نقدر نعرف جي بدلاله للترجي انترن بالطريقه هذه جي يساوي او موان تي اس بلس بي في. وايضا نقدر نعرف جي لونتالبي ليبر بدلاله لونتالبي ناقص اس تي. وبالتالي عندي لو شوا هنايا نقدر نكتب l'identité thermodynamique correspondant à la fonction G de plusieurs manières. L'essentiel نلحقوا الوحده هذه هي. تحب دير هذه ولا دير هذه ولا دير هذه سيتادير ندخلوا عليهم لا ديفيرونسيال نشتقوهم اشتقاق كامل عندنا نلحقوا لهذه دي جي تساوي موان اس دي تي باردون بلس في دي بي. سي لا نوفيل ايدونتيتي pardon, thermodynamique correspondant à G. Vous remarquez ici que les variables naturelles sont, comme on a سابقا, TP, TP. Donc, voilà. Donc, شحال عندنا ليدونتيتي thermodynamique؟ عندنا الوحدة DU اللي فيها SV. عندنا اف تي دي اف اللي فيها دونك بدلاله تي في وعندنا دي اش بدلاله اس بي وعندنا دي جي بدلاله تي بي. دونك 4 les relations de Maxwell. Donc les relations de Maxwell elles sont très importantes du point de vue pratique surtout. Donc qui jouent نحسبوا quelques variations. دونك كيفاش نكتبوا لي غولاسيون دو ماكسويل ولا كيفاش نقدروا نحفظوهم؟ انا كون مدهم لكم هكذا امبوسيبل تحفظوهم. تقدروش تحفظوهم باسكو يونا كومبيان 1 2 3 كاين 4 غولاسيون دو ماكسويل. اوكي كاين 4 غولاسيون دو ماكسويل. دونك الطريقه البسيطه هي كيفاش نجيبوهم. لا بروميير اون فاريابل اس في اون فاريابل اس في اون فاريابل SV وين كاينه مع الدي او مع الاو يا اخي كاينه مع الاو. دونك كيفاش نجيبوهم؟ نروحو نكتبو. دونك ندير لكم هكذا. دونك اتوندي نحطها هذه هنا. دونك نعاودو دونك نكتبو دي او اي نكتبو ليدونتيتي thermodynamique دي او تساوي تي دي اس موان بي دي في. ونعرفوا باللي دي او يساوي لا ديريفي دو او بارابور ا اس فوا دو اس بلس لا ديريفي دو او بارابور ا في فوا دي في. اور قلنا سابقا باللي او سي اون فونكسيون دونك ديفيرونسيال سي اون فونكسيون ديتا دونك سي اون فونكسيون ديفيرونسيال توتال اكزاكت. سيتادير باللي كون ندير لا ديريفي سكوند تاع او بارابور
دونك عندي هنا ديريفي سكوند تاع U par rapport à S. لو كان نزيد نديريفي هذه une deuxième fois, donc c'est la dérivée seconde de U par rapport à V par rapport à S, ونعاود نديريفي la dérivée de U par rapport à V نديريفيها par rapport à S. ديفيرونسيال توتال exact معناتها باللي هذه تساوي هذه، دونك هذه تساوي هذه تساوي هذه، نستنتج باللي كنطلع الفوق باللي لا ديريفي دو تي par rapport à V تساوي ناقص لا ديريفي دو بي par rapport à S. دونك الطريقه كيفاش نديرها هي بسيطه جدا. نعاود نرجع هنا. دونك الكتابه الاولى اللي شفتها تي يساوي لا ديريفي دو U par rapport à S، P يساوي موان لا ديريفي دو U par rapport à V. هنا تكتب ليدونتيتي دي U يساوي تي دي اس موان بي دي في حداك ونستنتج. الان شوف مليح، لو كان نعاود نشتق المعادله هذه par rapport à V par rapport à V هنا تولي par rapport à V، ونشتق هذه par rapport à S تولي ديريفي دو P par rapport à S، لا ديريفي تاع هذه par rapport à S. الموان هذا نجيبو هنا la dérivée de U par rapport à P à V ou par rapport à S تساوي la dérivée de U seconde bien sûr par rapport à S par rapport à V. معناتها ترتيب نتاع الاشتقاق بالنسبة للمتغيرات S V لا يهم. l'ordre des différentiels partiels n'importe pas. كي نديريفي معناتها U نديريفيها بالS هي الأولى ولا بالV هو الأولى لا يهم. اوكي c'est-à-dire بما أنه كيف معناتها تطلع لي هذه لا ديريفي دو تي par rapport à V تساوي منها موان هذا نجيبو هنا موان لا ديريفي دو بي par rapport à S. donc la dérivée de t par rapport à V à S constante تساوي موان لا ديريفي دو بي par rapport à S à V constante. هنا كيفاش ديما هذه سهله. شوف كيفاش نجيبوها ديما، كيفاش نجيب لو ريلاسيون دو ماكسويل. نكتب ليدونتيتي الاولى دي U يساوي تي دي اس موان بي دي في. لا بروميير ريلاسيون دو ماكسويل اللي هي كي كورسبون ا U، شوف واش نديريفي تي بارابور الاخرى هذه لا ديريفي دو تي بارابور ا في تساوي منها موان لا ديريفي دو بي بارابور لا فاريابل هذه، وهكذا فاسيلمون نجيبوا لا بروميير ريلاسيون. اعيد كيفاش نجيب لا بروميير ريلاسيون سون ديمونستراسيون. دونك نكتب ليدونتيتي بيان سور الطالب لازم يعرف يكتبها. دونك ونشوف لا فاريابل اللي كاينه هنا سي لا ديريفي دو تي بارابور لا فاريابل هذه ناتورال الثانيه لا ديريفي دو تي بارابور ا في تساوي منها موان لا ديريفي تاع بي بارابور لا فاريابل هذه اللي كاينه الثانيه اس. اوكي دونك هذه سي لا بروميير ريلاسيون دو ماكسويل. دونك الان نروح ل deuxième relation اللي هي en fonction des variables naturelles SP. نرجعوا كيفاش نعرف الاس بي وين شفناهم في الاش. دوك نروح نكتب الدي اش. الدي اش كاين عندكم في الكراس، نتوما حطوا الكراس حدايا وتبعوا. دونك نكتب الدي اش. دي اش انا هاي حدايا، دي اش حداكم في الكراس هي تي دي اس بلس في دي بي. واش قلت؟ نروح للتي نديريفي تي par rapport à P تساوي منها la dérivée de V par rapport à S. سهلة. نروح l'équation l'identité thermodynamique dH تساوي T ds plus V dP. نروح ل T je dérive T par rapport à quoi? Par rapport à l'autre variable par rapport à P تساوي منها la dérivée de V par rapport à S. بالطريقة هذه شرحت هنا. هذه واش معناتها؟ هذه سي لا ديريفي سكوند تاع اش بالنسبه للاس ومن بعد الفي. دونك كيف هذه هي سي استعملت لا ديفينيسيون نتاع لا ديفيرونسيال توتال اكزاكت. اوكي هذه سي لا دوزيام ريلاسيون دو ماكسويل. اوكي لا دوزيام ريلاسيون واش تلاحظوا هنايا؟ دونك تلاحظوا باللي بدلنا la variation de la pression par rapport à l'entropie à volume constant بدلناها بواش بلا dérivée de la température, la variation si vous voulez de la température par rapport au volume, parce que il est plus simple de varier la température par rapport au volume ou là le contraire, donc là l'opposé si vous voulez. Donc الآن نروح لا troisième relation. لا troisième relation هي وين كاينه تي في. نطرح سؤال وين كاينه تي في. تي في تتعلق بالاف. هكا ديروا
مثلا كون نرجع لورا شويه وين كاينه لي فاريابل ناتورال وين كاينين اس في، نرجع للمخ شويه كاينين في الاو، وين كاينه الاس بي كاينه في الاش، وين كاينه تي في كاينه في الاف، ونكتب دي اف. دي اف هاي حداكم دوك من بعدكم تعلموا تحفظوهم وفاسيلمون تلقاوهم. دونك دي اف سي موان اس دي تي موان بي دي في. واش قلت قبيله؟ بما انهم كاين الموان بارتو دونك الموان ننساوه. دونك عن ديريفي اس بارابور ا في يساوي منه لا ديريفي دو بي بارابور ا تي. فوالا لا ديريفي دو اس بارابور ا في يساوي منه لا ديريفي دو بي بارابور ا تي. هذه لا تخوازيام غولاسيون دو ماكسويل. دونك هكذا تحفظوهم باسكو باش نحفظهم كيما هكا انا ما نقدرش جو سي با ما ركزتش فيهم مي فاسيلمون il suffit نكتب جوست ليدونتيتي thermodynamique correspondant au variable naturel TV اللي هي دي اف، نكتبها خلاص خرج منها لا تخوازيام غولاسيون دو ماكسويل. الان اون فاريابل بي تي ولا تي بي وين كاينين هذوم؟ كاينين مع الجي، يمشيو مع الجي سيتادير بي تي ولا تي بي نكتب جي. دونك نكتب دي جي، نكتب لي سيتادير ليدونتيتي thermodynamique correspondante. دونك نتوما عندكم حداكم في الكراس ولا في الاوراق vous avez dg يساوي موان اس دي تي بلس في دي بي. الطريقه اللي قلت لكم قبيله كيفاش نجيبوا لا كاتريام غولاسيون دو ماكسويل، نحط ليكواسيون حدايا. دونك vous avez un signe moins c'est-à-dire هنا la dérivée de s par rapport à p تساوي منها moins la dérivée de v par rapport à t. فوالا سهله طول. بالطريقه هذه حطيت لا ديفينيسيون de la différentielle totale exacte بالنسبة لG. Donc, combien vous avez de relations de Maxwell? Vous avez trois. Vous en avez pardon, 4 relations. 1, 2, 3, 4. Ok, vous avez 4 relations de Maxwell. Donc, maintenant, je vais donner d'autres expressions ou d'autres définitions aux coefficients thermoélastiques اللي شفناهم سابقا. Donc, سابقا عرفنا بأن on a défini le coefficient de dilatation thermique. Donc, alpha واش يساوي à pression constante سميناه isobar. Alpha واش يساوي 1 sur V la dérivée de V par rapport à T à P constante. Donc, هنا بالكتابة هذه تشوفوا بلي لي فاريابل ناتورال تاعي PT PT PT. دونك واش غندير هنا؟ استنى واش نتفكر واش غندير هنا. دونك عاد نمد شوف تعريف جديد لي فونكسيون غنعطيه بدلاله الدوال الجديده هذه اللي هي اف جي اش سيتادير غنحب نمد تعريف تاع الفا جديد بدلاله لا فونكسيون جي بعد. وعلاه لا فونكسيون جي؟ باسكو كي نشوف التعريف تاع الفا يساوي 1 sur v la dérivée de v par rapport à t p. دونك هنا لي فاريابل ناتورال تاعي هما تي بي. Donc, je me pose la question, وين كاينين TP؟ TP كاينين يمشيو مع واه يمشيو مع G. هاو جوست حداكم هنا. Donc, c'est quelle fonction? C'est la fonction G. نروح là où كاين la fonction G. Donc, G, واش quelle équation lui correspond de Maxwell اللي هي c'est la quatrième relation de Maxwell. هاي جوست حدايا. Donc, هاي جوست حدايا. Donc, هنعاود نكتب التعريف تاع V d'après التعريف تاع l'identité thermodynamique. Donc, ونديريفي لا ديري. دونك تروح حسنا دقيقه هنا نسحق لا ديريفي دو في بارابور ا تي والفي يقول لي هنا هاي في يقول لي في يساوي من التعريف السابق في يساوي لا ديريفي دو جي بارابور ا بي وانا نسحق لا ديريفي دو في بارابور ا تي. يسوفي معناتها نعاود نديريفيها بارابور ا تي. واش تطلع لي هنا؟ تطلع لي لا ديريفي سكوند دو جي بارابور ا تي اي بي. دونك فوالا هذا هو التعريف الجديد سي فولي نتاع لو كوفيسيون دو ديلاتاسيون ايزوبار تاع الفا بدلاله لا فونكسيون جي. اوكي دونك la même chose je fais ça pour le coefficient de compressibilité donc isotherme اللي هو si t يساوي moins 1 sur v la dérivée de v par rapport à p. la même chose نروح ل v واش يساوي نسحق انا لا ديريفي دو في بارابور ا بي. هاي حدايا في يساوي قال لي في يساوي لا ديريفي دو جي بارابور ا بي من التعريف تاع ليدونتيتي. دونك نعاود دونك ندير ديريفي دو في بارابور ا بي. دونك جو في ديريفي هذه لو دوزيام مومبر
تاع ليكواسيون تطلع لي دونك سي لا ديريفي سكوند دو جي بارابور ا بي كاري بيان سور. اما بنفس الطريقه دونك على حسب لي فاريابل على حسب واش نسحق هنا. اوكي هاي خرجت اون اوتر ديفينيسيون ثانيه تاع بسي تي. دونك ليسونسيال الان كاتبه في لو سو تيتر هذا لي نوفيل اكسبرسيون دي كوفيسيون كالوريمتريك. دونك لي كوفيسيون كالوريمتريك اللي شفناهم قبل اللي هما سي في ال السي بي والاتش الى اخره. دونك je vais en premier lieu donner les nouvelles définitions de ces coefficients en fonction de l'entropie. C'est-à-dire نعطي العبارة تاعهم بدالة اشتقاقات للentropie. كيفاه؟ C'est très simple. إذا كنت نخدم بلي فاريابل تي في أول حاجة بسيطة جدا أن نكتب لا دي اس واش يساوي. تعريفا le second principe يقول لي دي اس نعرفوا باللي دي اس c'est une fonction totale exacte إلى آخره. donc c'est une fonction d'état. donc دي اس يساوي دلتا كيو sur t. or دلتا كيو la variation de la chaleur واش élémentaire ولا infinitésimale واش يساوي d'une façon générale cv dt plus l dv donc sur t. or dS واش تساوي dS c'est la dérivée de S par rapport à t fois dt plus la dérivée de S par rapport à v fois dv. donc كتابة بسيطة لا différentielle. et ben tout simplement je compare l'équation هذه مع l'équation هذه. donc je تخرج لي هنايا تخرج لي dt dv dv. donc le produit هذا cv sur t يساوي منه la dérivée de S par rapport à t. le produit ولا L sur T يساوي منه هذا. وبالتالي نستنتج باللي سي في يساوي T fois la dérivée de S par rapport à T à volume constant bien sûr et L تساوي T fois la dérivée de S par rapport à V à T. donc تلاحظوا هنا مدينا السي في والL comme étant des expressions de la dérivée première نتاع l'entropie مرة par rapport à T à volume constant ومرة par rapport au volume à T constant. وقتاش تكمن الأهمية هذه نشوفوها من بعد في لي بروبليم اللي غنحلوهم بعد في لو تي دي. يسوفي تعود عندك l'entropie c'est-à-dire العبارة تاع l'entropie facilement تجيب لي السي في facilement تجيب لي ال. ben de la même manière الآن عندي نخدم بلي variable naturel T P. je vais écrire l'expression تاع ds بدلالة les variables T P. ds واش يساوي سي دلتا كيو sur T نعرفوها هذه في le second principe c'est la définition تاع l'entropie. donc كون نخدم بالT P la nouvelle le coefficient calorimétrique يولي CP تولي لي CP dt هذه دلتا كيو تساوي CP dt plus H dp le tout sur T. donc طلع لي هكذا. لا ميم شوز نعاود نكتب كيما كتبت هنا دي اس هكذا نعاود نكتب هنا نبصح واش هما لي فاريابل ناتورال تاعي هما تي بي. دونك تولي تي وهنا بصح تعود عندي البي. يبان تو سامبلومون نستنتج بلا كومباريزون تاع لي دو ايكواسيون كي نكتبهم بيان سور تولي سي بي يساوي تي لا ديريفي دو اس بارابور تي ا بي اي اش. فوالا تلاحظوا ce sont de nouvelles définitions de CP et H. c'est-à-dire connaissant l'expression de l'entropie, je peux calculer ou le redéfinir si vous voulez le CP et le H. Voilà. بنفس الطريقة عطيت les expressions des coefficients calorimétriques سابقا عطيتهم بدلالة l'entropie comme étant des dérivées premières de l'entropie. الآن حابة نمد التعريف هذه اللي هي تاع لي كوفيسيون اللي هما السي في والال السي بي واش بدلالة ماذا؟ بدلالة لي فونكسيون ديجا ديفيني اللي هما الاف ولا جي. دونك هنا سي تري سامبل نرجع العبارة تاع السي في نستعمل هنا هذا مسهلين هذا كاينين درتهم في التي دي نرجع لهم بعد كي نجيو نحلوا ان دي تي دي. دونك سهلين هذا ترجعوا باك العبارة تاع الدي اس ولا نشوفوهم بعد. دونك هاي نرجع هنا واش كتبت هنا les coefficients calorimétriques sont des dérivées secondes de f t v et g t p.
تلاحظوا هنا بالمعطيات هذه سي في موان تي لا ديريفي سيكوند دو اف بارابور ا تي تي كاري. دونك هذا من بعد نشوفوهم في التي دي واحد اكزرسيس معليش. دونك maintenant donc le chapitre كمل تقريبا. donc الآن je vais résumer l'intérêt des fonctions caractéristiques. Qu'est-ce qu'on a fait le chapitre 4? donc il a suffi de connaître une des fonctions. نعرف ال U SV bien sûr مش UTV. قلنا USV هي les fonctions caractéristiques. من ال U عرفنا ال H، من ال H عرفنا FTV وزدنا عرفنا GTP. اوكي دونك واش كتبت هنايا؟ une fonction caractéristique contient toute l'information, je dis bien toute l'information sur un système thermodynamique à l'équilibre, bien sûr à l'équilibre. pour l'exploiter باش نستغل معرفة هذه الدوال اللي هي ال USV ولا ال FTV ولا ال HSP sinon le GTP. pour l'exploiter اللي نستغلها واش لازم ندير؟ أول حاجة écrire l'identité thermodynamique associée. واش تقصد بها l'identité؟ وكأنها بطاقة تعريف. نكتبها هذه ديما نكتبها أنا كما قلت وكأنها بطاقة تعريف. اوكي دونك من بعد obtenir l'équation d'état en dérivant F ou G par rapport à V ou P et l'entropie en dérivant F ou G par rapport à T. دونك الآن نرجع لكيفاش هذه نشوفها هذاك فاسيلمون في التي دي. دونك إذا كان عندنا نخدم بالإف، شوف منيح، إذا كان عندنا نخدم بالإف غنكتب ليدونتيتي تيرموديناميك نتاعي اللي هي دي اف يساوي موان اس دي تي موان بي دي في. هاي ما عندكم في الكراس ولا في الأوراق اللي تكونوا بيان سور طبعتوها. دونك واش يقول لك هنا؟ obtenir l'équation d'état إذا كنا اف en dérivant f par rapport à v. en dérivant f par rapport à v معناتها تحت بعد شوف منيح تحت ندير هكذا شوف معناتها تحت ليدونتيتي تيرموديناميك اللي كنتو كتبتوها هذه دي اف يساوي موان اس دي تي موان بي دي في. تعاودوا تكتبوا لا ديفينيسيون تاع دي اف اللي هي سي لا ديريفي دو اف بارابور ا تي فوا دي تي plus la dérivée de f par rapport à v fois dv. L'équation d'état كيفاش نجيبها؟ en dérivant f par rapport à v, c'est-à-dire أسوي بين المعادلة هذه وهذه. donc تطلع لي la dérivée de f par rapport à v واش تساوي moins p. la dérivée de f par rapport à v يساوي moins p. c'est-à-dire هو عندك f خلاص أنا قلنا كيف تستغلها. هاي كتبت f عندك العبارة نتاع f باش تجيب ليكواسيون ديتا نتاعك تاع لو سيستيم كوريسبوندون ا ليكيليبر تكتب المعادله هذه لا ديريفي دو اف بارابور ا في تساوي بي عفوا هنايا موان بي. خلاص ديريفيها بارابور ا في وتعود عندك ليكواسيون ديتا. اذا كان نكملوا ساعه نستغلوا المعادله هذه كامل. الان اذا حبيت نجيب الان لونتروبي نكتب التعريف أو الاستنتاج الثاني من المعادلتين هذم. لا ديريفي دو اف بارابور ا تي واش تساوي موان اس. c'est-à-dire il faut dériver f par rapport à t pour obtenir l'entropie. نرجع للتعريف تاعي هنا. donc أعيد pour obtenir l'équation d'état في معادلة الحالة. إذا كان في حالة معرفتي ل f il suffit de dériver f par rapport à v ونشوف المعادلة تاعي تعطيني موان بي. وباش نجيب لونتروبي كيفاش نجيبها اون ديريفون اف راني ديما في الاف بارابور ا كوا بارابور ا تي. الان اذا كان المعرفه نتاعي كانت لي جي لا فونكسيون ديال غيبس ولا لونتالبي اللي سميها لونتالبي ليبر جي واش هما لي فاريابل ناتوريل تاعها هما تي بي. c'est-à-dire نكتب الدي جي هاي حذاكم نتوما سي موان اس دي تي بلس في دي تي ونكتب تحتها لا ديريفي دو جي ديفيرونسيال دو جي تساوي دونك هذه بارابور ا بي فوالا دونك
Donc, DG, c'est moins SDT plus VDP. Donc, je redéfinis DG. C'est la dérivée de G par rapport à T fois DT à pression constante plus la dérivée de G par rapport à P fois dP à température constante. Et je compare les deux équations. إذا حبيت نجيب أول حاجة l'équation d'état واش ندير je compare هنا. Donc, la dérivée de G par rapport à P ماذا تساوي V. هذه donc واش تعطيني l'équation d'état. ها قال لك هنا pour obtenir l'équation d'état en dérivant G par rapport à P. En dérivant G par rapport à P. باش نجيب l'entropie en dérivant G toujours par rapport à T. نعاود نكتب هنايا la dérivée de G par rapport à T تساوي moins S. Donc, pour obtenir l'entropie, il suffit de dériver G par rapport à T. Bien sûr, j'ai عطينا هذا. OK. Donc, هذه هي الطريقة. ومهم طو المعرفة تاعنا اش قلنا قبيلة. Une fonction caractéristique contient toute l'information. Vous allez le voir plus tard, la résolution de quelques problèmes physiques. La connaissance de F ou bien G, sinon H, etc. va me donner, bien sûr, toute l'information désirée et recherchée. Pour un système thermodynamique en équilibre, il y a l'équation d'état, variation des coefficients calorimétriques, les variations des coefficients thermoélastiques, etc., etc. OK? Donc, et je termine ce cours par la résolution, je dirais pas, du problème numéro, attendez, c'est le numéro 4 à la main, c'est le numéro 4, ok? Donc, oui, c'est le numéro 4, voilà. L'exercice numéro 4, ok? C'est l'exercice numéro 4. Donc, هذا نشوفه plus tard. هسنا نشوفوا اش كاين هنا. هذا تبقى لي غير l'exercice هذا. C'est un problème si vous voulez. هنا il suffit كان فهمتوا هذا تقدروا تحلوا je dirais bien le 6. Le 6 bien sûr راني غنحلو. Si c'est possible, je ferai une autre vidéo plus tard. Donc, أنا واش غننصحكم bien sûr. باش تبعني منيح لازم تقرا الدرس وتحط لو كور حداك. لازم تحط لو كور حداك. اوكي لازم كور تدخل مودل تطبعه وتحطه حداك tout simplement. C'est ce que je vous demande أنا. تطبعه وتحطه حداك وتتبعني. Donc je m'arrête là. إلى اللقاء في الحلقة القادمة. هاي